بسم الله الرحمٰن الرحيم تمام دوستن کي سلام خاص ڪري منهنجا کيرٿر ڪينال جا آبادگار ڀائرو ۽ سيفلا ڪينال جا آبادگار ڀائرو يقينن اڄ توهان جي ڪينال جا هي منظر ڏسڻ وٽ آهن يقينن اسان پنهنجي هن تاريخ ۾ اهڙا منظر ڪڏهن نه ڏٺا آهن اڄ اهي کيرٿر ڪئنال ۾ پاڻي موجود آ، يقينن جيڪو منهنجي 50 سال جي عمر ۾ اهڙو پاڻي مون ڪڏهن نه ڏٺو آ. هي جيڪو پاڻي آ هي تمام وڏو وافر مقدار ۾ پاڻي آ ۽ مان هن توسل سان پنهنجي هاري ۽ آبادگارن کي اهو عرض ضرور رکندس ته انشاء الله جيڪڏهن هن ئي پوزيشن جو پاڻي برقرار رهيو ۽ هن ئي پوزيشن جو پاڻي هليو هلندو رهيو ته يقينن توهان جي ان پنجن جي ڏينهن جي اندر انشاء الله تعالي توهان وٽ اهو پاڻي موجود هوندو. تمام دوست نه ٿو هلي. هليو ئي نه ڪجهه. اها ڀت آهي جيڪا ان کي سپورٽ ڪندي آهي. اها به ڪجو آهي.